السلام علیکم ناظرین، اے اس ویلے جناب اساں کاکڑا ٹاؤن موجود ہاں اور اتھا اساں نے وزیر اعظم آزاد کشمیر نے جیہڑے پروٹوکول وچ گڈیاں جائی رہیاں، تساں تکی سکنے ہو، 30 توں زیادہ گڈیاں جیہڑیاں نا، او وزیر اعظم نے پروٹوکول وچ جائی رہیاں۔ سڑکاں نی حالت اس طرح نی ہے، مہنگائی عروج پر ہے، لیکن جیہڑے وزیر اعظم آزاد کشمیر ہے، او فل پروٹوکول نال ہوٹر لائی تے گڈیاں کی جناب او عوام کی بیوقوف بنائی رہے۔ اور اے عوام نا پیسہ جیہڑا عوام اپر خرچ ہونا چاہینا، اے انہاں لوکاں نی جیہڑی ہے او پروٹوکول اپر خرچ ہونا۔ تے دیکھو، ملک نا غریب وزیر اعظم، او غریب عوام نا پیسہ، اے کس طرح بے دریغ استعمال ہوئی رہیا۔